My name is Aragora. I'm talking about plants. Working on the farm all day long. Everybody sing the planting song. Working on the farm all day long. Everybody sing the planting song. First you take a seed and put it in the ground. Put it in the ground. Put it in the ground. Then you get some water and pour it all around. Pour it all around. Pour it all around. Working on the farm all day long. Everybody sing the planting song. Working on the farm all day long. Everybody sing the planting song. When the sun comes out, the light shines down. The light shines down. The light shines down. The leaves grow green and the stem grows brown. The stem grows brown. The stem grows brown. Working on the farm all day long. Everybody sing the planting song. Working on the farm all day long. Everybody sing the planting song. When the fruit is ripe, they'll be big and round. Big and round. Big and round. We'll pick the fruit and take it to town. Take it to town. Take it to town. Working on the farm all day long. Everybody sing the planting song. Working on the farm all day long. Everybody sing the planting song. Plants have different parts. Flower, leaf, stem, roots. A seed. A seed needs sun and rain to grow. Roots. Leaves. Stem. Flower bud. Flower. The roots hold plants in the soil and take in water. The stem helps us hold up the leaves and flowers. The leaves make food for plants. The flower make food for seed. Our topic for today is parts of a plant. A plant has many different parts that perform various functions. The two main parts of the plant are the root and shoot. Root usually grows under the ground, while shoot usually grows above the ground. The shoot has different parts called the stem, leaves, flowers, and fruits. The stem is the stalk of the plant. It helps the plant to stand upright. It carries water and minerals from the roots to the leaves,
and carries food prepared by the leaves to the different parts of the plant. Branches are parts that grow from the stem. Leaves grow on the stem and branches. They are usually green due to the presence of chlorophyll, which helps them to prepare food. Leaves have small openings called stomata, through which plants take in and give out air. Flowers are the reproductive parts of the plant. They come in different shapes, sizes, and colors. By the process of pollination, many flowers develop into delicious fruits, which are eaten by us. Roots help to anchor the plant to the ground. They absorb the water and minerals required for the growth of the plant. Let's plant this flower. See their heads nodding, bowing one by one. Down, down, down falls the gentle rain, and the five little flowers lift up their heads again. One, two, three, four, five. Five little flowers. Five little flowers standing in the sun. See their heads nodding, bowing one by one. Down, down, down falls the gentle rain, and the five little flowers lift up their heads again. One, two, three, four, five little flowers. خولی هاوینا کتابخانه کلیوری ناحکومی خولی هاوینا با فیربونی زمان انگلیزی دکاتوا با اقتابیانی پولیسه تا پولی نویب نراتی لام خوله دا منهجی فامیلی آنت فرند دخویندره هفتانه سه روژوانه دخویندره تو با هر روژه دو ساعت دبید لام خوله دا هویکانی فیر کردن داتا شو بکرده تو تاقی کرنوا با اقتابیان انجام دادره نرخی ام خوله با دو منجی خویندن تنها 120,000 دیناره نونیشان فرمان بران نزیک سواریانی شاری زیتون جماره موبایل 0705-888-0542 0772-835-45-55 تابخانه کلیوری ناحکومی بلل تكامي زردو سوري شمامي بلل بلل تكامي زردو سوري شمامي بلل بلل تكامي زردو سوري شمامي بلل بلل تكامي زردو سوري شمامي آلنجي بالبالنجي سيمان خنجي عيشي ماما تخوش ناوان تقري قاوان عيشي ماما تخوش ناوان تقري قاوان بوناز داران بودل داران بوناز داران بودل داران بومن دالان بوتا داران بومن دالان بوتا داران هوي باران تاو زاران هوي باران تاو زاران وكو زاران بدو باران وكو زاران بدو باران آي لوي كوتا أوي هلقرا أوي آي لوي كوتا أوي هلقرا أوي
همشچر ندوی دخوی نکشچر کابانی چاو بلچر چی جابت کولای داچر شو خوشنگی گراچر وچی منجه دد روشه کلیلت چاوندت چه هاتو چویتی لحاوشه پشتندی بدوا دخشه نال چای زیری لکاوشه همشچه ندوی دخوی نکشچه کابانی چاو بلچه چی جابت کولای داچه شو خوشنجی گراچه وچی منجه دد روشه کلیلت چاواندت چه هاتو چوی تی لحوشه پشتندی بدوا دخشه نالچه زیری لکوشه همشچه ندوی دخوی نکشچه و کابانی چاو بلچه چی جابت کولای داچه شو خوشنجی گراچه و چی منجه دد روشه کلیلت چاواندت چه هاتو چوی تی لحوشه و پشتین دی بدوا دخشه نال چای زیری لکوشه آماده ای کلیوری ناحکومی آماده ای کلیوری ناحکومی لرخصاندنی هلیشی زیرین با اقتابیانی در توی پولی یانزی زانستی مجددات اقتابیانی که کنم ریان لنادو پینجو بسروی خویندن بخورایی و اقتابیانی نود بسرویان هیا لسدا پنزا داشکاندن یان بودکریو وانکن للاین باشترین ستافی ما مستایان دوتریتو هروها با قناغی بنارتی دست من کرد به تو مار کردنی ناوی قطابیانی پولی یکمی بنارتی بزمانی انگلیزی کلیور لهشتم سالی تمنی سلماندویتی که قطابیکانی پیشنگ لزانستو پروردو زیره چی کلیور قطابخانه یکه پر لجوانی و دلسوزی با قطابیکانی کلیور قطابیانی آماده دکات با برسکرنوی آستی زانستی قطابیانو بدستینانی برسترین نمره جنگی پیویست درخسینین با خویندن لکلیور دا داهاتوی قطابی گشتر دبید آماده ای کلیوری ناحکومی Pay, it's the pangy way.
آمادهی کلیوری ناحکومی آمادهی کلیوری ناحکومی لرخصاندنی هلیشی زیرین با اقتابیانی در توی پولی یازی زانستی مجددات او اقتابیانی که کنم ریان لنودو پینجو بسروی خویندن بخورایی و اقتابیانی نود بسرویان هیا لسدا پنزا داشکاندنیان بودکریو وانکن للاین باشترین ستافی ما مستایان دوتریتو هروها با قناغی بنارتی دست من کرد به تو مار کردنی ناوی قطابیانی پولی یکمی بنارتی بزمانی انگلیزی کلیور لهشتم سالی تمنی سلمان دویتی که قطابیکانی پیشنگ لزانستو پروردو زیره چی کلیور قطاب خانه یکه پر لجوانی و دلسوزی با قطابیکانی کلیور قطابیانی آماده دکات با برس کرنوی آستی زانستی قطابیانو بدستهنانی برسترین نمره جنگی پیویست درخسینین با خویندن لکلی ورده دا هاتوی قطابی گشتر دبید آماده ای کلی وری ناحکومی Thank you.
آسو کاتی نان خواردن ها هر ایستا مالم پا کردو توا بایا لبیرید به کپلاوکانت ده کنی باشه دایکا اما دین با نشینه و آسو اه دایکت پی نگوتی که و پلاوکانت ده کنی دایکت زور بسختی کاری کردو امرو تاکو مالکا پاک بکاتاوا ایا حسی تو دوید کاتک او ببینید بم بوره باوکا ازانم بابیه کو پاکی کین اوه اما کاری که زور سخت بو راست دا بله تو دزانی گرگویرالی دایکت بوای پیوستی ندکرد او همو کارب کین؟ کورشیرنم کات کارکت پیدا سپیرین مانه وای تو من زور خوانجه وی هیوای باشترین بودا خوازین بیرتا کتی فرمولم کتیبا لک همه بش بو؟ ششم؟ بله زور باشه آفرین دوی پیتان بله که اوی مندال لبی چی بکن؟ خندی لانکم اصو پیویست گرایل دایکوی باو کدوی بو اوی سر کوی بو ای پیویست همو کد گرایلی دایکو باو کمان بین خواردنکا آماده یا وره بو ایر بابی کونه همو خواهی باشه باو که کوتین با مور وکان با او چه آجاوهی که کردو تا آسو استاکاتی در چونی خیزانیا کویم بکروا هر وها مور وکان کو بکروا با آزار بکس نگیند همو کات گرایل دایکو باو کدبا زور سپاس من شانازی به تو دکم که گویرایلی با پلب کن استا باوک تو خوشککت تاوره ایمه دکن زور باشا همون من انبادین لیره با دست کن به نزا کردن بو پرستنی خزانه کمان